السلام عليكم ورحمة الله وبركاته. بعد بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. Le cours d'aujourd'hui est sur les réacteurs polyphasiques. Tout d'abord, c'est quoi un réacteur chimique? Un réacteur chimique est défini comme le lieu où se passe la réaction chimique sous certaines conditions opératoires. C'est-à-dire, هذا le réacteur هو مكان غادي يتحدث لنا فيه ou bien يحدث لنا فيه التفاعل الكيميائي. On prend l'exemple au niveau de laboratoire. نجمو نعتبرو le bécher comme un réacteur chimique. Passons au type de réaction. Il existe deux types de réactions, les réactions monophasiques et les réactions polyphasiques. Commençons par les réactions monophasiques ou les réactions homogènes. C'est-à-dire, في هذا le type, par exemple, ندو un bécher, بغينا نديرو une réaction. Donc, غادي ندو des réactifs, par exemple, ندو deux réactifs, à condition, هادو les réactifs يكونوا soit les deux liquides, soit يكونوا les deux à l'état gazeux. Donc, à la fin, غادي نرماركو la formation d'une seule phase. Ça veut dire que la fin de la réaction غادي تكون عندنا une seule phase. Les réactions polyphasiques, c'est l'inverse de réaction monophasique. Bien sûr, on peut dire que polyphasique, c'est multiphasique ou bien c'est hétérogène. C'est-à-dire qu'on a plusieurs phases à la fin. La même chose, l'exemple de Bécher, il y a deux réactifs, mais dans le cas, il y a les réactifs, soit ils sont liquide gaz, ou bien solide liquide, ou bien solide liquide gaz. À la fin de la réaction, nous remarquons la composition de deux phases ou bien plusieurs. Donc, dans notre cours, on va étudier les réacteurs à deux phases, c'est-à-dire les réactions liquides-gaz. Avant de commencer d'étudier les paramètres nécessaires dans les réacteurs polyphasiques, je vais vous donner un exemple sur ce type, c'est-à-dire liquide-gaz. On prend l'exemple de la décarbonatation du gaz naturel. La décarbonatation, c'est le CO2, mais le gaz naturel. On sait tous que le gaz naturel est composé de, premièrement, من C1 حتى ل C4 يعني فيه الميثان éthane propane et butane et bien sûr يكون عندنا فيه le CO2 le H2O le Hg le mercure le soufre et bien sûr d'autres composés. Mais dans notre cas on s'intéresse juste à le CO2 parce que غادي نديرو له la décarbonatation. Donc pour faire cette opération bien sûr غادي يكون عندنا un réacteur. هذا le réacteur غادي يكون ندخلو له le gaz naturel en bas bien sûr l'état تاع gaz و en haut غادي يكون عندنا l'eau plus le MEA. C'est quoi هذا le MEA? C'est le monoéthanol amine. هذا le monoéthanol amine هو اللي غادي نقلعو به le CO2. Donc il est nécessaire dans cette opération. Donc après ما غادي يصرالنا هنايا هاد لوبيراسيون بعد غادي نهضروا لداخل شنو يصرا في لو رياكتور غادي هنا في لا فان عندنا يكونوا عندنا دو سورتي. لا سورتي الاولى غادي يكون فيها ان امين بلس دونك حنا هذا ما غاديش يهمنا اي لا دوزيام سورتي غادي يكون فيها لو غاز ناتوريل مي يكون سون CO2. هذا هو لو بوت تاع هاد لا رياكسيون. Donc, juste pour vous donner une idée, là, les réacteurs à deux phases où il y a un liquide-gaz. Parce qu'on a dit un gaz avec un liquide. J'espère que nous faisons l'exemple parce qu'il est important. Donc, aussi, avant d'entamer notre cours, il faut savoir quelques notions de l'absorption. Donc, il existe deux types d'absorption, l'absorption physique et l'absorption chimique. On commence par l'absorption physique. C'est quoi l'absorption physique? C'est la pénétration du gaz dans un liquide ou bien
on peut dire c'est la dissolution du gaz dans un liquide. Donc هاد الهضره كاع تعني la première chose l'absorption هي الامتصاص. donc في هذا لو cas يكون عندنا un liquide ويكون عندنا un gaz. par exemple dans une enceinte ou bien dans un bécher عندنا le liquide وعندنا le gaz برا. donc من هذا le liquide يمتص لنا le gaz نسمو هذا le procédé l'absorption physique. Passons à l'absorption chimique, c'est presque la même définition, mais on a un plus. L'absorption chimique, c'est la dissolution du gaz dans un liquide, plus une réaction chimique du gaz avec le réactif liquide. C'est-à-dire, le même procédé, ou bien l'opération, l'absorption physique, le liquide غادي يمتص لنا le gaz اللي برا. mais هنايا الحاجة اللي بلوس اللي زيادة غادي تسرى يمتصه وتزيد تسرى لنا une réaction chimique ما بيناتهم. و bien sûr dans la plupart des cas من يكون عندنا une réaction chimique ça veut dire تكون عندنا une formation de nouveaux produits. donc c'est ça la différence entre les deux. donc هنايا نفوتو le modèle du film. هذا هو لو برينسيپ اللي يتمشوا به لي رياكتور بوليفازيك واللي غادي ندرسوا لي بارامتر تاعه. دونك عندنا هنا لو رياكتور تاعنا عندنا لونطري دو غاز عندنا لونطري دو ليكيد. هنايا النقطه تاع الالتقاء ما بين لو غاز اي لو ليكيد اللي هي هذه نسموها لا سيرفاس دو كونتاكت اونتر لو ليكيد اي لو غاز. ونجمو نسموها تاني بلاغ انترفاسيال واللي نرمزو له ب A. هنايا عندنا لا ريبريزونطاسيون تاع هاد لا سيرفاس التمثيل تاعها. بون هنا الكوتي هذا فيه لو غاز والكوتي هذا فيه لو ليكيد. c'est-à-dire l'entrée تاع لو غاز اللي هي هذه هنا مثلينها من هاد لو كوتي و l'entrée du liquide لو رياكتور انا مثلينها من هاد لو كوتي. لاغ انترفاسيال قلنا بلي هو النقطه تاع الالتقاء ولا المساحه تاع الالتقاء هذه كاع ما بين لو غاز و لو ليكيد. حاجه باينه من نقولوا لو غاز غادي نهضروا على لا بريسيون ومن نهضروا من نقولوا باردون لو ليكيد غادي نهضروا على لا كونسونطراسيون. دونك كوتي غاز عندنا لا بريسيون دو A ça veut dire le gaz تاعنا نسميناه A وعندنا لو ليكيد côté du liquide نمثلو بلا concentration aussi de A. فلاغ انترفاسيال عند هادو لي بوين هنا كاع عندنا une succession de points concernant le gaz هنا نمثلوه PAI ça veut dire la pression de A à l'interface et ici le liquide نمثلوه CAI la concentration de A à l'interface. هنايا عندنا les notions اللي هضرنا عليهم. premièrement عندنا l'air interfacial اللي نرمزو له ب A. l'unité تاعه تكون toujours mètre au carré sur mètre cube. عندنا تاني l'épaisseur du film du côté gaz هذا هو الرمز تاعه اللي رانا ممثلينه في هاد هنايا في لا ريبريزونطاسيون هذه راهو منا côté gaz. عندنا aussi l'épaisseur du film côté liquide. La concentration du liquide, les derniers déjà, la pression du gaz A et la concentration du liquide à l'interface CAI. Ou parfois, nous les exercices ou bien d'autres ouvrages, nous avons CA étoile, où il y a la solubilité. Et enfin, on a la pression du gaz à l'interface, PAI. اللي هي راها هنايا. دونك هنايا غادي نشوفوا لو شوا دو تيب دو رياكتور واللي هي لا كيسيون اللي تجي جينيرالمون الاولى في لي زيكزارسيس. باش نعرفوا لو تيب دو رياكتور تاعنا اللي غادي نكونوا حاسبين 4 تاع لي بارامتر. الحاجه الاولى اللي نحسبوها هي لو كوفيسيون دو ديفيوزيون دي. باش نحسبوا هذا لو كوفيسيون دو ديفيوزيون بعد غادي نشوفوا لي لوا تاعه اللي غنحسبوا لي فوليوم مولار الفي ا و الفي بي. دونك هنا عندنا ليستيماسيون دو فوليوم مولار.
Le deuxième paramètre, c'est le nombre de ATA. Le troisième, c'est l'estimation du facteur d'accélération limite, EI, qui est à l'interface. Et quatrièmement, on a l'estimation du facteur d'accélération E. Donc, غادي نشوفوا كل paramètre وحده و les lois تاعها. Bon, نبدو le coefficient de diffusion, c'est le DA. Donc, on a plusieurs lois semi-empiriques pour le calculer. Le coefficient de diffusion est en fonction de la température, la viscosité du B, le volume de A, le volume de B et la nature chimique de A. Les calculs sont le VA ou le VB parce que la plupart des exercices, les autres paramètres sont donnés, la température, la viscosité. Donc, VA ou le VB, donc, les lois les plus utilisées sont, c'est-à-dire, le coefficient de diffusion, on a plusieurs lois. Mais, on a comme deux lois qui sont la plupart des exercices. Donc, on a deux corrélations. La première corrélation, la corrélation, elle n'est pas valable pour les milieux visqueux et lorsque le solvant est long. Ça veut dire, مين يكون عندنا في les données تاع l'exercice تاعنا يقولوا لنا باللي par exemple عندنا un milieu visqueux ولا يقولوا لنا le solvant راهو لو ما نجموش نخدموا بهاد لا لو دونك نخدموا بواحده اخرى دونك هاد لا لو اللي هي DAB هي 1,44 fois 10 puissance moins 15 fois la température sur la viscosité du B fois le volume de B sur le volume de A, le tout puissance 1 sur 6, fois l'enthalpie de vaporisation de B sur l'enthalpie de vaporisation de A, le puissance 1 demi. Donc, la plupart des exercices, il y a les paramètres donnés, mais nous avons le VB ou le VA. Donc, nous avons les volumes. قبل ما نشوفوا le calcul تاع هاد les volumes غادي نشوفوا la deuxième corrélation تاع le coefficient de diffusion. Donc la deuxième corrélation elle est valable pour n'importe quel solvant. C'est-à-dire les données تاع les exercices que ce soit le solvant هو l'eau ou bien le solvant يكون solution organique plutôt solvant organique ou bien inorganique ما يهمناش هاد لا لوا نابليكوها في كاع لي كا. دونك هنا عندنا لو دي ا بي تاع هاد لا لوا اللي سموها لا corrélation de Scheibel égale k une constante اللي غادي نحسبوها fois la température sur la viscosité du liquide B fois le volume de A puissance 1 tiers. Le K, la loi de le K égale 8,2 fois 10 puissance moins 16 fois 1 plus 3 VB sur VA, le tout puissance 2 sur 3. Donc, il y a tout simplement la loi, juste une application numérique, mais à condition qu'on ait bien le VB ou le VA. Donc, d'abord, on va voir comment calculer les volumes. L'estimation du volume molaire VA ou VB. باش نحسبوا les volumes هادو غادي نستعملوا واحد لا méthode اللي يسموها la méthode de Lebas. Donc هاد la méthode de Lebas généralement عندها un tableau. C'est juste une application numérique ماشي حاجه. وهاد لو tableau غادي يمدها لكم لو بروف تاعكم اللي هو هذا مسكون من دو بارتي. بون لا بارتي الاولى هذه اللي راكم تشوفوا فيها غادي نخدموا بها بلوتو نحسبوا بها le volume B VB, c'est-à-dire تاع le liquide. Ou la deuxième partie اللي هي هذه en bas غادي نحسبوا بها le VA تاع le gaz. Donc حنا غادي نبداو بلو VA parce que c'est simple, c'est juste une application ما غاديش نديرو حاجه. Par exemple يقولوا لنا في l'exercice عندنا في un réacteur غادي يكون عندنا une réaction ما بين le NO هذا le gaz و le HCl. Donc هنا وراه le gaz تاعنا هو le NO. باه نحسبوا هذا ال VA اللي هو V تاع ال NO نجو ديريكتومون لهاد لا بارتي من الطابلو نحوسوا على ال NO وراه
هنا عندنا plusieurs gaz le H2 O2 N2 etc. عندنا هنا شحال من واحد وهنا هو لا le NO. donc le NO هو 23,6 وما ننسوش l'unité اللي هي سنتيمتر كوب par mol. هنا ما غادي لا نحسبوا لا والو ديريكتومون تحوسوا تشوفوا لو غاز اللي عطاوه لكم وتجوا تحوسوا عليه في هذا لو طابلو. دونك هذه هي لو في ا بلوتو هذا هو لو في ا تاع في تاع الان او. نشوفوا كومون كالكولي دروك لو في بي. بون لو في بي تاني لي سامبل ماشي حاجه. باغ اكزومبل هنا ليكزومبل اللي ديناه في الاول قلنا باللي عندنا اون رياكسيون ما بين لو ان او اي لو اتش سي ال. هنا ماشي كيما لو غاز. هنا عندنا شاك موليكول ولو في ا تاعها. Ça veut dire حنا غادي نحسبوا لو في بي نتجمعوا شاك موليكول لو فوليوم دو شاك موليكول باه نتجبدوا لو في بي توتال. باغ اكزومبل انا قلت لكم هنا لو في تاع الاتش سي ال. حنا نشوفوا لو اتش سي ال مش متكون بيان سور اتش بلس سي ال. دونك شا غادي نديرو هيا لو في بي اللي هو في تاع الاتش سي ال فيه ذره واحده تاع اش و بلوتو اتوم واحده تاع اش واتوم واحده تاع سي ال. دونك نديرو في بي ايغال في اتش سي ال ايغال 1 في اتش بلس 1 في تاع سي ال. بويس قلنا في لو طابلو عندنا لو فوليوم دو شاك اتوم ما عندناش تاع لا موليكول كومبلي. من تكتبوا هاد لا لوا تاعكم تجوا تعاودوا تولوا للطابلو. دونك قلنا لو في اتش هنا شوفوا وين راه لو اش عندنا هنايا في لو طابلو. هنا الحاجه الاولى عندنا لو سي اللي هو هذا هو لو فوليوم تاعه وعندنا هنايا لو اش. دونك نجو نشوفوا لو اش شحال هو 3.7. نروحو نحطوها هنايا نديرو ابليكاسيون 3.7 ونحوسوا على السي ال. الوغ هنا نشوفوا السي ال. هنا عندنا السي الاش الاو الان وعندنا البي ار هو السي ال. Donc le volume de Cl هو 8,7. Donc هنا c'est juste une application numérique. عندنا 1 VH 3,7 plus 24,6 وتلقوا le résultat. Et bien sûr ما تنسوش l'unité. هنا راه في الطابلو cm3 par mol. Mais parfois في les exercices il faut نحولوها للمتر كوب. Plus tard ان شاء الله نشوفوا un exercice على هذا le cours. نشوفوا un autre exemple اللي فيه شويه une différence. par exemple اذا كان عندنا لو بي تاعنا C6H6 ça veut dire تكون الموليكول يكون فيها ان سيكل. دونك نعرفوا باللي التمثيل تاع C6H6 هو هذا. وكما قلنا نحطوا توجور لا لوا تاعنا قبل ما نديروا لابليكاسيون نيميريك. هنا عندنا C6H6. دونك هذا الموليكول تاعنا متكونه من 6 تاع لي زاتوم تاع كربون و6 تاع لي زاتوم دو هيدروجين. دونك نكتبوا 6 في دو كربون بلس 6 في اش. مي الحاجه اللي زياده هنايا هي لو فوليوم تاع لو سيكل. توجور هنايا من يكون عندنا ان سيكل ندخلوا لو فوليوم تاعه في لا لوا جينيرال. دونك نولوا للطابلو تاعنا قلنا باللي عندنا 6 في سي. دونك نشوفوا لو كربون ها هو لا لو فوليوم تاعه 14,8 نضربوها فوا 6. ما ننسوش هاد لو شيفر. عندنا لو ليدروجين اوسي 3,7. هادو كاع من لو طابلو نابليكوها في لا لوا ونحوسوا على لو في تاع لو سيكل هنا في لو طابلو. دونك هنايا عندنا بليزيور كا. عندنا من يكون لو سيكل فيه 3 اتوم من يكون عندنا لو سيكل فيه 4 اتوم 5 اتوم اي 6 اتوم. دونك نتوما هنا على حسب لا موليكول اللي يعطوها لكم. كيما هنا في لو كا تاعنا عندنا C6H6. دونك لو سيكل متمثلوه غادي تجي السيكل تاع 6. عندنا 6 تاع لي كربون. نجو هنا في لو طابلو عندنا باردون 6 اتوم. دونك هنا عندنا تاع لو فوليوم تاعها هو موان 15. نابليكوها كيما راها هاي لا بلس موان 15 وغادي تلقوا لو ريزولتا اي لونيتي. راني نركز عليها باسكو فريمون غادي تسحقوها في لي زيكزارسيس. غادي نعطيكم جوست هنا اون remarque concernant le coefficient de diffusion.
دونك باه تعرفوا لي كالكول تاعكم راهم جوست ولا لا ابري ما تعوضوا لي في في لا لوا تاعكم. لو كوفيسيون دو ديفيزيون اللي تلقوه سوا ان عدد ان نومبر فوا 10 puissance moins 9 سوا عدد fois 10 puissance moins 8. هذه concernant la diffusivité des gaz et non pas la diffusivité des liquides. Ça veut dire من يقول لكم calculer la diffusivité de gaz غادي تلقوها سواء عدد اللي هو هذا العدد يكون محصور ما بين الزيرو حتى للنف. Ça veut dire ما يكونش بلوس يكون 10 ولا يكون 20 ولا من الزيرو للنف ويكون مضروب فوا 10 puissance moins 9 ولا 10 puissance moins 8. إذا لقيتو 10 puissance moins 5 ولا 10 puissance moins 12 ولا جو نسي با عرفوا روحكم بلي راكم فوق. مي هنا فات اتونسيون لحاجه، هنا لونيتي سي متر au carré sur seconde et non pas centimètre au carré sur seconde plutôt centimètre au carré كيما كان عندنا قبيله في لو طابلو من حسبنا لو في. ها هو لو في قبيله من حسبنا لي في لقيناهم سنتيمتر كوب، كانت لونيتي تاعهم باردون سنتيمتر كوب بار مول. وهنايا le coefficient de diffusion mètre au carré par seconde. Donc نتوما على حسب لي دوني اللي يكونوا عندكم في ليكزارسيس غادي ديروا التحويلات تاعكم. اذا كانوا كاع لي دوني بالسنتيمتر تحسبوا الديابي تاعكم بالسنتيمتر وما تدوش هاد لي فالور اللي قلت لكم عليهم. مي اذا كانوا كاع بالمتر وكنتو حاسبين لو في كيما هنايا بلو سنتيمتر كوب، دونك هذا اللي قتحولوه للمتر كوب باه تلقوا في لافان لو دي تخرج لكم لونيتي تاعه بالمتر كاري بار سكوند. دونك هذه جوست اون ريمارك باه تعرفوا روحكم راكم جوست ولا لا. اي دروك نفوتو لو دوزيام بارامتر اللي هو لو نومبر دو ادا واللي غادي نخرجوا به من بعد صوالح بزاف. لو نومبر دو ادا هذه هي لا لوا تاع لا راسين دو كا فوا سي بي فوا لو دي ا sur le KL. دونك هنايا هاد لي دوني كاع يكونوا عندكم لو KL لو K et le CB تلقوهم في لي نونسي تاعكم، تبقى لكم غير في الدي ا اللي وريتكم كيفاش تحسبوه افون. دونك قبل ما تحسبوا الادا الحاجه الاولى اللي تحسبوها هي لو كوفيسيون دو ديفوزيون. دونك تبعوا هذوك لي بارامتر اللي عطيتهم لكم بالترتيب. دونك من تبغوا تحسبوا قبل لو كوفيسيون دو ديفوزيون، من بعد تجو لو نومبر دو ادا باه تلقوا تكونوا حاسبين ديجا دي تبقى لكم غير تعوضوا. اذا بغيتوا لا ديمونستراسيون دو نومبر دو ادا قولوا لي في لي كومونتير باه نديرها لكم في فيديو واحده اخرى. مي في لي زيكزارسيس هي جينيرالمون ما تسحقوش لا ديمونستراسيون جوست لابليكاسيون نيميريك في هاد لا لو. اي عندنا تاني لو troisième paramètre اللي هو l'estimation de facteur limite EI ولا يقولوا له لو فاكتور انترفاسيال. هنا في ليكزارسيس تاعكم توجور يعطوكم يعطوكم لا رياكسيون اللي غادي تصرا، ما يعطوها لكمش بلي موليكول، مي يعطوها لكم جينيرالمون اون فونكسيون دو A et B، ويعطوكم لو كوفيسيون دو B باسكو غادي تسحقوه في لابليكاسيون تاع لابليكاسيون نيميريك تاع هاد لا لو. دونك نشوفوا لا لو ها هي لا EI égale 1 plus 1 sur Z fois le D تاع البي liquide sur le D تاع الA gaz. هنا فات اتونسيون، هنا الدي A تاع لو غاز هو اللي حسبتوه، هو اللي درنا له هاد لي لوا قبل وقلت لكم تلقوه 10 puissance moins 9 ولا 10 puissance moins 8 متر au carré sur seconde. وهذا لو دي بي تاع لو ليكيد جينيرالمون تاني يكون دوني ما غاديش تحسبوه. قلنا دي بي sur دي A fois la concentration du B على la concentration de A à l'interface اللي قلنا تنجمو تلقوها تاني سي A étoile. هنا فات اتونسيون، هنا سي بي وحدها ومشي في الانترفاس، وهنا سي A à l'interface تاع لو غاز. دونك هذه هي لا لوا ما كاش حاجه باه نديطايوها. نفوتو l'estimation de facteur d'accélération E. هذا le facteur d'accélération E عنده deux méthodes pour le calculer. كاين deux méthodes. Donc نشوفوهم.
دونك كيما راكم تشوفوا هاد لي دو ميثود. عندنا لا ميثود الاولى هي لومبلوا تاع لي زاباك، و لا دوزيام ميثود هي لا فورمول سامبليفي. دونك في لومبلوا نبدو بلا ميثود الاولى اللي هي لومبلوا تاع لي زاباك. هنايا هاد لا ميثود on utilise cette méthode lorsque la réaction est irréversible et l'ordre تاعها يكون 2. دونك هادو les deux paramètres irréversible et l'ordre يكون 2. هادو جينيرالمون غادي تلقوهم في لينونسي. دونك ما غاديش تجيبوهم وحدكم. غادي في الديبي تاع ليكزارسيس يقول لكم بلي لا رياكسيون اللي غادي تصرا elle est irréversible، ويقول لكم بلي لوردر تاعها اذا كان 2 ولا يكون 1. دونك حنا من نجو تحسبوا لو او غادي تشوفوا هاد لي دو بارامتر. اذا لقيتو في ليكزارسيس لا رياكسيون تاعكم elle est irréversible ولقيتو لوردر تاعها 2 غادي تخدموا لا ميثود تاع لي زاباك. دونك هنا جوست اون ريبريزونطاسيون هنا سامبل في لي زاباك. هاد لي زاباك هما جايين سوفون جون نقدروا نقولوا دي غراف. تكون عندكم بهذا الشكل، يكونوا عندكم دي غراف، يكون عندكم هنايا في هاد لاكس لي فالور دو او اي، ويكون عندكم في هاد لاكس الاو، وهنا يكون عندكم اتا. دونك نعطيكم كيش يجوا جينيرالمون. بارفوا يجوا كيما هاك، جيسبر راكم تشوفوا فيهم. هذه هي هنا عندنا اتا، هنا عندنا الاو لي فالور دو او، وهنا عندنا في هاد ليكزومبل راهم دايرين زد ايغال او اي موان 1. صافي تكونوا حاسبين الاو اي نقصوا منها 1 هي لا فالور تاع الاو. مي غير في هاد لو غراف كاين دوطخ دياغرام باردون اللي هنا تلقوا ديريكتومون لو او اي كيما درت لكم هنا. دونك سا ديبون لو بروف تاعكم شي يمدلكم. مي جينيرالمون هذا هو لو غراف لو دياغرام تاعكم اللي غادي تخدموا به. هنا تسويفوا لي زيتاب اللي عطيتهم لكم. قلت لكم تحسبوا الحاجه الاولى دي لو كوفيسيون دو ديفيزيون، من بعد تروحوا تحسبوا اتا، ومن بعد نحسبوا لو او اي، ومن بعد نجوا للاو. دونك اللي تسويفوا هاد لي زيتاب عندكم ديجا لا فالور دو اتا تشوفوا منها، تشوفوها هنا في هاد لاكس، ويكون عندكم ديجا لا فالور دو او اي تقروها من هاد لاكس وديروا الاسقاط. سي سامبل. باغ اكزومبل هنا عندكم الاتا هنا 100 وعندكم الاو اي 10. دونك هنا وديروا الاسقاط على هاد لو كوتي وتقروا لا فالور دو او. نورمالمون سي سامبل. نفوتوا لا دوزيام فورمول واللي هي سموها لا فورمول سامبليفي. هنا عندنا قانون. بون هنايا باه نستعملوا هاد لا ميثود اللي يكون عندنا اللي تكون عندنا لا رياكسيون irréversible، بصح هنا لوردر تاعها ما يكونش دو كيما قلنا في الديبي في لومبلوا دي زاباك. هنا لوردر تاعها اللي يكون 1. ركزوا معايا زين في هاد لو بوين. قلنا باه نخدموا بلومبلوا تاع بلا ميثود تاع لي زاباك اللي يكون عندنا لوردر 2، وباه نخدموا بهاد لا فورمول سامبليفي اللي يكون عندنا لوردر 1. وقلنا بلي هادو سي دي دوني في الديبي تاع ليكزارسيس غادي يقولوهم لكم. دونك اذا كان عندكم لوردر دو لا رياكسيون 1 نجو ابليكو هاد لا لو اللي هي او ايغال اكس على لا طونجونت هيبربوليك دو اكس. وهذا لو اكس غادي تسقسوني من نجيبوه. عنده فاني اون اوتر لو. اكس هذا هو اتا فوا او اي موان او على او اي موان 1. مي غادي ترماركو بلي هنا راه عندنا زوج تاع المجاهيل. دونك عندنا الاكس وعندنا الاو راه في لا لوا، بصح غادي نحسبوه حنا نحوسو عليه الوغ كو في لا لوا راه تاني مجهول. دونك هاد لا ميثود اللي un peu difficile، مي غادي نديرو لها فيديو ونفهمكم فيها كيش غادي نتجبدوا الاو، باسكو هنا غادي نقعدو نديرو في دي استيماسيون. جيسبر كو تكونوا فهمتوا. هنا سي جوست ابري ما تحسبوا لو اكس ولا قبل ما تحسبوا تجو تعوضوا في هاد لا لوا. دونك هذا تعوضوه هنايا. دونك لا بروشين فيديو ان شاء الله غادي نشوفوا فيها لو شوا du type de réacteur.
après ما حسبنا هذوك les paramètres ونشوفوا تاني comment estimer le flux de gaz de A parce que l'estimation de flux de gaz parfois تجي la question الاولى في les énoncés. Et concernant le cours et le tableau des volumes et ce diagramme, غادي نخليهم لكم في la page d'Instagram تاعي غادي تلقوا فيها même d'autres résumés et d'autres cours. À la prochaine, Inch'Allah.